All Pakistan Hurmat Sethar welfare association پاران لاڪ ڊائون واري صورتحال ۾ پريشاني ۾ مبتلا مزدور غريب مسڪينن ضرورتمندن ۾ بنا تفريق جي انسانيت جي خدمت ڪندي راشن ورهاست جو سلسلو جاري آهي. اڄ به شڪارپور شهر توڙي ڳوٺ مريد سيٺار ۾ 150 گهرن ۾ راشن ورهايو ويو. ان موقعي تي حسوا ضلعي شڪارپور صدر ياسين سيٺار، گلشير سيٺار، عمر عنايت سيٺار، حضور بخش سيٺار، حبيب الله سيٺار ۽ حسوا ٽيم ميمبر پڻ موجود هئا. جن جو چوڻ هو ته حسوا چيئرمين حاجي گل سيٺار جي تعاون سان لاڪ ڊائون واري صورتحال کي ڏسندي سندس جي حڪم تي بنا تفريق جي مختلف ذاتين جي ضرورتمندن ۾ راشن ورهائي انسانيت جي خدمت جو سلسلو جاري رکيو پيو وڃي. هنن جو وڌيڪ چوڻ هو ته انسانيت جي خدمت حسوا جو منشور آهي.